chapitre. Les interventions sur les anomalies de base en mécanique. Chnouma, les anomalies li qadr sadfou f la mécanique. Chnouma les mechakil li qadr ykounou indi f l'atelier dial la mécanique. Les principales anomalies rencontrées sont les aghlabiyat el mechakil li qadr nsadfouhom kayna ndir arrêt de la machine, yani lmakina kanet khdama hatta wqfat. Deuxième, bruit excessif. Niti yukun indi sda ktir ktir men hadak li khassou yukun. Yani tuli indi sda dial la machine tetghout bzaf. Donc hada c'est un bruit excessif. Échauffement anormal. Li tetwli indi sخونia ktir men l'adi f la machine dial. اخر حاجه هي غيبتور دي زورغان يعني خدم ركبت واحد لورغان وتهرس ليا دونك هذا سي تان انومالي دونك هادو هما لي برينسيبال انومالي اللي نقدر نصادفهم في لا ميكانيك اللي يقدروا يقول لي انني عندي شي حاجه اللي عادي غير عاديه في لا ماشين ديالي. هاد الطابلو تيهضر على لي زانومالي لي كوز اي لي فيريفيكاسيون سافي دير les anomalies, les mechakil li kaynin indi, les causes, les asbab dialhom, ou kifash nqdar nvérifiyhom, nqdar ntahqaq minhom. Bnisba l'arrêt de la machine, vérifier la source d'alimentation électrique. Yani khassni ntakid min lmanba' dial ddou wesh kayn ddou la la. Bien sûr, ghadi nbda min disjoncteur, nchouf wesh kayn ddou, après ghadi nmchi le moteur. OK باش نشوف ان الضو واش واصل له و تنبقى نتبع هذوك الفيلي كونديكتور يعني هذوك الخيوط ديال الضو حتى تنوصل للبلاصه اللي تقطع فيها الضو. في حاله الا كان عندي الكتريسيتي يعني الضو مزيان دونك تندوز سويفر لا شين سينيماتيك دو لا ماش طون اوبسيرفون لي بارتي كي اون بروفوكي سات بان اكزومبل كلافيت cisaillé, goupé, cassé, surface de contact détériorée, organe usé ou grippé. Tentebe hadik la chaîne cinématique dial makina ou tenchouf achma houma li parti li qadrou donou liya an pan. Metelen, l'clavette mqta, l'goupé mhersa, l'surface li kaynin mtahkouma ba'diyatou mher mdirin, l'moteur ou bien un organe li tgrippa, sa veut dire tkoula. Deuxième anomalie, bruit excessif, yani sda li kayn. Fad lhala, chnou tandir? Localiser le point précis de ce bruit. Yani khassni nbqa ntabba fin kayn andi sda. Hadik nokta li kayn andi fiha sda w nhawl korijiha. Talit haja, échauffement anormal, yani sخونية li ghayr adiya. Hna tikoun andi jouj diyal li parti. Imma parti mécanique ou bien parti en électricité. بالنسبه للبارتي ميكانيك يعني تنعرف ان واش كاين عندي مونك دي ليبريفيون يعني الزيت ما وصلش هذيك البلاصه او بيان لي غريس او بيان موفيز ريغلاج يعني الزيار ديال او التركيب ديال الماكينه ما هوش. بالنسبه للبارتي الكتريك موتور غريبي يعني الموتور تكولا. اخر حاجه ريبتور دورغان يعني التهرس ديال واحد العنصر او لواحد البارتيه في لا ماشين. Provient sur les effets des chocs. يعني كاين هاد العنصر اللي تهرس ليا راه متعرض لواحد لا شوك يعني واحد الاصطدام او لا واحد الخبير. ديلاتاسيون اكزيجيري يعني عندي تمدد كثير. سيركوي دي شارج بار اكسي دي فيتاس يعني عندي واحد الكتله على هذاك العنصر وهذاك العنصر تيخدم بواحد لا فيتاس كبيره دونك هنا تيقدر يتهرس ليا. Deuxième chapitre, nettoyage des pièces mécaniques et électriques. Qui fait un nettoyage, soit manuellement, soit par des machines. Le nettoyage manuellement, l'opération se fait par immersion des pièces dans un récipient rempli de gasoil ou de tricolore. Le nettoyage se fait aux pinces et à la main pour dégraisser les pièces. Elle est ensuite d'un essai d'un chiffon et par suçage à l'air comprimé d'un compresseur.
يعني العملية شنو تندير هو ان تنحاول نغمر او هذيك لي بياس اللي عندي في واحد لو ريسيبيون، يعني في واحد الطاس او لواحد الجبنة. واحد الجبنة تيكون فيها الغازوال اما ليسانس ولا المازوت، ولا تيكون فيها تريكولور. مثلا نقولوا تريكولور يعني كلمة كولور سافي دير واحد المادة اللي فيها الكلور بحال الجافير بحال المالقاطع اكسيتيرا. من بعد تنخلي واحد المدة و تندير لو نيتواياج، يعني تنحكو بهاد لو بانس اللي عندي باش نديغريسي، سافي دير نحيد داك لا غريس اللي تيكون مركب عندي في لابيس ديالي. من بعد تنستعمل ان شيفون باش نحاول نشفو و تنضربو بلاير كومبريمي، يعني بالهواء اللي مضغوط اللي تعطيه ليا الكومبريسور باش نشف لابيس ديالي دا مانيوالمون. بالنسبة للنيتواياج اندستريال اللي ولا حاليا، elle se fait par des machines spéciales comportant une chambre de lavage où les pièces sont arrosées par des jets de lessive sous pression. La lessive est utilisée après filtrage, récupération et réchauffage. Donc, بالنسبة للنيتواياج اندستريال، يعني التنظيف الصناعي اللي ولا حاليا، هو انه كاينين دي ماشين لي سبيسيال، يعني خاصين بهذا النيتواياج اللي تيكون عندهم واحد لا شومبر، يعني واحد البيت، وهذا البيت تيكون فيه عندهم دي بيستون اللي تيلوحوا ليا هذيك المادة المنظفة اللي تتكون سخونة وتتكون عن طريق واحد لا بريسيون في هذيك لا بيس اللي بغي ندير ليها النيتواياج. بيان سور عن طريق لا بريسيون عندي لا ماتيير ديال النيتواياج، وانه تتحيد ليا هذاك تتحيد ليا هذاك الوسخ اللي كاين عندي. حاجة واحدة هو ان هاد لا ماتيير اللي تدير نيتواياج غيوتيليزي، يعني تنعاود نستعملها مرة اخرى عن طريق الفيلتاج، وتنريكوبيريها وتنعاود نسخنها مرة اخرى وتنخدم مرة، يعني بحال كاين عندي واحد البوكل فيرمي. لو غريساج à lubrifiant perdu. Ashnahua, le grissage. Le grissage, c'est un procédé qui permet d'interposer un enduit gras entre les surfaces flottantes afin d'éviter l'échauffement et le grippage des organes mécaniques. Le grippage, دهنية ما بين لي سيرفاس اللي تيكونوا تيتحكموا مع بعضياتهم. الهدف منه هو انني ايفيتي، يعني نقص من هذاك لي شوفمون او هذاك السخونية اللي تقدر تكون، اللي هذيك السخونية تأدي ليا الجريباج، يعني ان البياسة او هذاك الاورغان الميكانيك يقدر يتكون ليا. برانسيب لو غريساج بيريوديك à l'huile perdue ne convient que pour les organes à marche lente ou sous faible charge. هاد النوع ديال هاد الكريساج اللي تيكون بصفة دورية ديال الزيت تيكون غي بالنسبة لي زورغان، يعني العناصر اللي تتكون عندها الحركة لونت، يعني حركة بطيئة، و تيكونش فوق منها واحد لا شارج كبيرة. Il faut appliquer plusieurs fois par jour dans certains cas. يعني خاصني نديرو شحال من مرة في النهار